ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. ئالدى بىلەن خەۋەرلىرىمىزنىڭ مۇھىم مەزمۇنلىرىنى تونۇشتۇرىمىز. خىتاي ئىشچىلىرى شەرقىي تۈركىستاندا خۇددى تۈرمىگە سولانغاندەك ياشايدىكەنمىز، دېدى. قىرغىزىستان ئۇيغۇرلىرى مەشرەپ پۇتبول مۇسابىقىسى ئۆتكۈزدى. ئەردوغان قۇتۇل ئەمارە غەلىبىسىنى تەبرىكلىدى. دۇنيادىكى ئەڭ كىچىك دوپپا كېرىيە دوپپىسى. خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان ئەسەبىيلىككە قارشى تۇرۇش، مۇقىملىقنى ساقلاش نامىدىكى يۇقىرى بېسىملىق سىياسەتلىرىنىڭ ئاساسلىق ئىپادىلىرى رايوندا تەسىس قىلىنىۋاتقان يۇقىرى تېخنىكىلىق نازارەت سىستېمىسى، بىخەتەرلىك كامېرالىرى ۋە قەدەمدە بىر ئۇچرايدىغان تەكشۈرۈش پونكىتلىرى قاتارلىق بىر قاتار تەدبىرلەردە ئەكس ئېتىۋاتقان بولۇپ، بۇنىڭدا ئۇيغۇرلار ئاساسلىق تەقىب نىشانى بولماقتا. 29-ئاپرېل زىمىستان تورىدا ئېلان قىلىنغان «شىنجاڭدا خۇددى تۈرمىگە سولانغاندەك ياشايدىكەنمىز» سەرلەۋھىلىك ماقالىدە شەرقىي تۈركىستاندىكى خىتايلارنىڭمۇ بۇ خىل تەقىب سىياسەتلىرىنىڭ ئاسارىتىدىن قېچىپ قۇتۇلالمىغانلىقى بايان قىلىنغان. مەزكۇر ماقالە شەرقىي تۈركىستاندا ۋاقىتلىق خىزمەت قىلىۋاتقان خىتايلارنىڭ كۆرگەن قورقۇنچلۇق مەنزىرىلىرى ۋە ئۇچرىغان توسالغۇلىرى ئاساسىدا يېزىلغان بولۇپ، ئورۋېلچە نازارەت سىستېمىسى، چېكىدىن ئاشقان بىخەتەرلىك تەدبىرلىرى، دائىرىلەرنىڭ خىتاي ۋە ئۇيغۇرلارنىڭ ئۆزئارا نىكاھلىنىش تەشۋىقاتى قاتارلىقلار تەپسىلىي چۈشەندۈرۈلگەن. ماقالە ئۇيغۇر دىيارىدا ئىشلەيدىغان بىر خىتاي ئايالنىڭ قول تېلېفونىغا مەجبۇرىي قاچىلانغان يۇمشاق دېتال ئەپلىرى ھەققىدە قىلغان شىكايىتى ئارقىلىق راۋاجلانغان. ئۇ سۆزىدە، مەن تەكشۈرۈش پونكىتىدىكى خادىمدىن بۇ دېتالنىڭ ئادەمنىڭ جۇغراپىيەلىك ئورنىنى بىلىپ تۇرۇش ئىقتىدارى بارمۇ يوق دەپ سورىدىم. ئۇ ماڭا ۋارقىراپ قالايمىقان گەپلەرنى سورىماسلىقىمنى، ئەگەر يەنە شۇنداق گەپلەرنى قىلسام، سولاپ قويىدىغانلىقىنى ئېيتتى. شۇنداقلا خىتايلار شەرقىي تۈركىستاندىن ئايرىلغاندا ساقچىلار تەرىپىدىن يۇقىرىقى يۇمشاق دېتالنى ئۆچۈرۈۋېتىدىكەن. بۇنىڭدىكى مەقسەت ئىچكى ئۆلكىلىرىدىكى خىتايلارنىڭ شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان ئىشلاردىن خەۋەردار بولۇپ قېلىشىنى توسۇش ئىكەن. ماقالىدىكى دىققەتنى تارتىدىغان نۇقتىلاردىن بىرى، ئۇيغۇر دىيارىدا خىزمەت قىلغان يەنە بىر خىتاينىڭ ماشىنىسىغا بېنزىن قاچىلاش جەريانىدا يولۇققان مەسىلىسىدۇر. ئۇ بۇنى تۆۋەندىكىدەك بايان قىلغان. ماشىنىغا بېنزىن قاچىلاش جەريانى كىملىكنى تەكشۈرۈش، كۆزنى سكانېرلاش، رەسىمگە چۈشۈرۈش دېگەن تەرتىپ بىلەن ئېلىپ بېرىلىدۇ. كىملىكىڭىز ئىسپاتلانغاندىن كېيىن، ئاندىن ماي قاچىلاش پونكىتىغا كىرەلەيسىز. ئادەتتە كىچىك دۇكانلاردىن تاماكا سېتىۋالسىمۇ، چوقۇم كىملىك تەكشۈرۈلىدىغانلىقىنى بىلدۈرگەن. خىتاي ئىشلەمچىلەر شەرقىي تۈركىستاننىڭ «شىنجاڭ ھازىر بىر چوڭ تۈرمىگە ئايلاندى. كىشىلەر بۇ جايدا بىرەر ئېغىز گەپنى قورقماي دېيەلمەيدۇ ۋە سورالمايدۇ. بىلمەي سوراپ قالغانلارنى پالاكەت باسىدۇ. ئەگەر سىز تۇتقۇن قىلىنغان بولسىڭىز، قانچىلىك ۋاقىتتىن كېيىن قويۇپ بېرىلىدىغانلىقىڭىزنى ھېچكىم بىلمەيدۇ. شۇڭا ئەڭ ياخشىسى خىزمىتىڭىزنى تېزدىن تۈگىتىپ، يۇرتىڭىزغا قايتىپ كەتكىنىڭىز تۈزۈك» دېگەنلەرنى بىلدۈرگەن. خىتاي ئىشچىلارنىڭ شەرقىي تۈركىستاندىكى خىزمەت ۋە باشقا ياخشى شارائىتلارنى تاشلاپ كېتىشى ھەققىدە بېيجىڭ باھارى ژۇرنىلىنىڭ باش مۇھەررىرى خۇ پىڭ، ھۆكۈمەتنىڭ ئۇيغۇر دىيارىغا تۇتقان باشقۇرۇش سىستېمىسى ئۇ يەردە ياشايدىغان ھەر قانداق ئادەمنى بىئارام قىلىدۇ. خەنزۇلارمۇ بۇنىڭ ئىچىدە. بۇنىڭدىن بۇرۇن خەنزۇلار ئۇيغۇر دىيارىغا كېلىشنى خالىغان بولسا، مانا ئەمدىلىكتە ئۇلار ئۆز يۇرتلىرىغا كېتىش ياكى كۆچۈش ھادىسىسى يۈز بېرىۋاتىدۇ. دۇنيا بۇنىڭدىن ئۇيغۇر دىيارىنىڭ ۋەزىيىتىنىڭ نەقەدەر ناچارلىشىپ كەتكەنلىكىنى كۆرۈۋالالايدۇ. بۇندىن كېيىن خەنزۇ پۇقرالىرىنىڭ ئۇيغۇر دىيارىدىن كېتىش ئارزۇسى تېخىمۇ كۈچلۈك بولىدۇ، دېگەن. 27-ئاپرېل بىشكەك شەھىرىدىكى ئۇيغۇرلار مەشرەپ نامىدا پۇتبول مۇسابىقىسى ئۆتكۈزۈلگەن بولۇپ، ياشلىق ئاۋازى ناملىق بىر توپ ئۇيغۇر ياشلىرىنىڭ تەشەببۇسكارلىقىدا ئۇيۇشتۇرۇلدى. مەزكۇر مۇسابىقە بىشكەك شەھىرى ۋە ئۇنىڭ ئەتراپىدىكى لېبېدىنوكا، نوۋا پوكروۋكا، چەتكۆل قاتارلىق يېزىلاردىن كەلگەن مەشرەپ ئەھلىدىن 18 گۇرۇپپا قاتناشقان. مۇسابىقىنىڭ تەرتىپى بويىچە ھەر بىر گۇرۇپپا بىر مەشرەپ بولۇپ، چوڭلار ۋە ياشلار گۇرۇپپىسىدىن ئىبارەت ئىككىگە ئايرىلىپ، بىر پۇتبول كوماندىسى سۈپىتىدە مۇسابىقىگە قاتناشقان. چوڭلار گۇرۇپپىسى 35 ياشتىن 65 ياشقىچە بولغان سپورتچىلاردىن، ياشلار گۇرۇپپىسى بولسا 14 ياشتىن 35 ياشقىچە بولغان تەنھەرىكەتچىلەردىن تەركىب تاپقان. مەشرەپ پۇتبول مۇسابىقىسى 2014-يىلدىن باشلاپ ھەر يىلى باھاردا ئۇيۇشتۇرۇپ كەلمەكتە. پەقەت ئۆتكەن يىلى، يەنى 2018-يىلى شەرقىي تۈركىستاندىكى ئېغىر ۋەزىيەت تۈپەيلىدىن قىرغىزىستاندىكى ئۇيغۇر جامائىتى ھەر خىل ئويۇن تاماشىلارنى توختاتقان. پۇتبول كوماندىلارنىڭ ناملىرى مەشھۇر ئۇيغۇر ئۆلىمالىرىنىڭ ئىسىملىرى، شەرقىي تۈركىستاندىكى شەھەر ۋە ناھىيەلەرنىڭ ناملىرى، ئۇيغۇر تائاملىرى ۋە باشقا ئۇيغۇر مەدەنىيىتىگە مۇناسىۋەتلىك ئاتالغۇلار بىلەن ئاتالغان. بۇ قېتىمقى مۇسابىقىگە قاتناشقان پۇتبول كوماندىلىرى ئۆزلىرىگە مېۋىلەرنىڭ ئۇيغۇرچە ناملىرىنى ئىشلەتكەن. مۇسابىقە تەشكىللىگۈچىلىرىنىڭ ئېيتىشىچە، مۇنداق قىلىشتىكى مەقسەت مۇسابىقە جەريانىدا ياشلارنىڭ ئۆز مىللىي مەدەنىيىتى، ئۆز ئانا تىلى ۋە تارىخى قاتارلىقلارنى بىلىشنى قولغا كەلتۈرۈشتىن ئىبارەت ئىكەن. مۇسابىقىلەرنىڭ يۇقىرى دەرىجىدە ئۆتۈشى ئۈچۈن قىرغىزىستان پۇتبولچىلار بىرلەشمىسىدىن مەخسۇس ۋەكىللەر تەكلىپ قىلىنغان. مەلۇمكى، ئۇيغۇرلار قىرغىزىستاندىكى ئاساسلىق ئاز سانلىق مىللەتلەرنىڭ بىرى. ئۇلار ئاساسەن بىشكەك شەھىرى ۋە ئۇنىڭ ئەتراپىدىكى يېزىلارغا، ئاز بىر قىسمى قاراقول، ئوش، قارابالتا قاتارلىق شەھەرلەرگە تارقالغان. قىرغىزىستان ئۇيغۇرلىرىنىڭ خېلى كۆپ قىسمى 1952-يىلدىن 1960-يىللاردا شەرقىي تۈركىستاندىن كۆچۈپ كېلىپ يەرلەشكەن ئىكەن. جۇمھۇر رەئىس ئەردوغان قۇتۇل ئەممارە غەلىبىسىنىڭ 103 يىللىقى مۇناسىۋىتى بىلەن ئىجتىمائىي تاراتقۇ تورى تىۋىتتېردىكى ئادرېسى ئارقىلىق ئۇچۇر تارقىتىپ، ئەجدادىمىز يازغان تەڭداشسىز داستانلاردىن بىرىنىڭ قۇتۇل ئەممارە غەلىبىسىنىڭ قەھرىمان شېھىت ۋە غازىيلىرىمىزنى مىننەتدارلىق بىلەن ئەسلەيمىز دېگەنلەرنى قەيت قىلدى. جۇمھۇر رەئىسلىك مەھكىمىسى ئۇچۇر ئالاقە ئىشلىرى باشقارمىسى باشلىقى پروفېسسور دوكتور فاھرىددىن ئالتۇنمۇ تىۋىتتېر ئادرېسى ئارقىلىق قۇتۇل ئەممارە غەلىبىسىنى تەبرىكلەپ، ئەجدادىمىزنىڭ قەتئىي ئىرادىسى ۋە ۋەتەن سۆيگۈسى بىلەن شانلىق تارىخىمىزغا يېزىلغان ئۇنتۇلماس قەھرىمانلىق داستانلىرىنىڭ بىرى بولغان قۇتۇل ئەممارە غەلىبىسىنىڭ بارلىق شېھىتلىرىمىزنى ھۆرمەت بىلەن ئەسلەيمىز. روھلىرى شاد، ئورۇنلىرى جەننەت بولسۇن، دەپ يازدى. كېرىيە خوتەن ۋىلايىتىنىڭ شەرقى، قاراقۇرۇم تاغلىرىنىڭ شىمالى، تەكلىماكان قۇملۇقىنىڭ جەنۇبىي چېتىدىكى قەدىمىي يۇرت. بۇ يۇرتتا ئەجدادلىرىمىزنىڭ بەزى ئەنئەنىلىرى، مەدەنىيەت ئىزنالىرى ساقلىنىپ قالغان. بۇلار ئىچىدە كۆزگە ئەڭ كۆپ چېلىقىدىغىنى كېرىيەلىكلەرنىڭ ئۆزگىچە كىيىنىش ئادىتى بولۇپ، باشقا رايوندىكى ئۇيغۇرلاردىن روشەن پەرقلىنىدۇ. بۇنىڭ ئىچىدە تىپىك بولغىنى كېرىيە ئاياللىرىنىڭ تەلپىكى ۋە پەرىجىسى. كېرىيە دوپپىسى تەلپەك دەپمۇ ئاتىلىدىغان بولۇپ، دۇنيا جىننېس رېكورتى قامۇسىغا دۇنيادىكى ئەڭ كىچىك دوپپا دەپ كىرگۈزۈلگەن. تەلپەكنىڭ ئېغىز تەرىپى كەڭ، ئۈستى تەرىپى تار بولۇپ، ئادەتتە ئاستىنقى دىئامېتىرى 8,10 سانتىمېتىر، ئۈستۈنكى دىئامېتىرى 3-4 سانتىمېتىر ئەتراپىدا كېلىدۇ. سىرتى ئاق، سېرىق، كۆك، قارا رەڭلىك تاۋار رەختلەردىن تاشلىنىدۇ. تەلپەكنىڭ قاسقىنىنى قارا يۇڭ يىپتىن تەكشى قىلىپ توقۇلىدۇ. ئاستى گىرۋىكىگە 1 سانتىمېتىر ئەتراپىدا يۇڭ يىپتىن كىرپىك تۇتۇلىدۇ. تەلپەكنىڭ ئىچىگە ئاشلانغان يۇمشاق تېرىدىن ئەستەرلىك ئېلىنىدۇ. تەلپەك يىڭنە ياكى قوش يىڭنە بىلەن ئاياللارنىڭ باش ياغلىقىغا قىيپاش ھالدا ئىلىندۇرۇپ مۇقىملاشتۇرۇلىدۇ. تەلپەكنىڭ تىكىلىش ۋە ھۈنەر سەنئىتى بىر قەدەر ئىنچىكە ھەم مۇرەككەپ بولۇپ، تۇماقچىلارنىڭ ھەممىسىلا تىكەلمەيدۇ. ئۇنى مەخسۇس كىچىك تەلپەك تىكىدىغان تۇماقچىلار تىكىدۇ. كىچىك تەلپەكنى توي قىلىپ، سېكىلەك مەۋسۇمىگە كىرگەنلەردىن تارتىپ مومايلارغىچە كىيىدۇ. كىيىش تەرتىپى سورۇنغا قاراپ ئوخشىمايدۇ. ئائىلىلەردە ئۆلۈم-يېتىم بولغاندا ئاق، كۈمۈش رەڭ تاشلىقى كىيىلىدىغان بولۇپ، ھازا تۇتقانلىقنىڭ بەلگىسى، توي-تۆكۈن، ھېيت-بايرامدا چاچ رەڭ ھەم زەيتۇن رەڭلىك تاشلىقنى كىيىدۇ. سېكىلەك مەۋسۇمىگە كىرگەنلەر شوخ چاچ رەڭ زەر يىپ تاشلىقىنى كىيىدۇ. جۇۋانلار ۋە ئۇنىڭدىن ئېشىپ كەتكەنلەر ئاق، كۈمۈش رەڭ، قارا، سېرىق رەڭلىك تاۋارلاردا تاشلانغانلىقىنى كىيىدۇ. ياتلىق بولمىغان قىزلار كىيمەيدۇ. دوپپا ئاساس قىلىنغان ئۇيغۇر باش كىيىملىرىنىڭ تەرەققىياتىنى تېزلىتىش توغرىسىدا مۇتەخەسسىسلەرنىڭ بىلدۈرۈشىچە، خەلقىمىزنىڭ تۇرمۇش ئۆرپ-ئادەت مەدەنىيىتىدە كىيىم-كېچەك مەدەنىيىتىنىڭ نەتىجىلىرى سان جەھەتتىن كۆپ، شەكلى ھەر خىل، مەزمۇنى مول، تارىخى ئۇزاق، تارىخىي ئىزچىللىققا ئىگە. بولۇپمۇ ئۇنىڭ ئىچىدە ئۇيغۇر باش كىيىملىرى مەخسۇس تېمىلىق مۇزېي ياكى كۆرگەزمىخانا قۇرۇپ، ئۇنى توپلاش، تۈرگە ئايرىش، رەتلەش، تەتقىق قىلىش، نامايان قىلىش ۋە ساقلاشقا تامامەن ئەرزىيدۇ. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.